49-ھەدىس. پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېيتتى: الدعاء هو العبادة. دۇئا ئۇ ئىبادەتتۇر. يەنى دۇئا ئىبادەتنىڭ ئاساسىدۇر. دۇئا ئىككى تۈرگە بۆلۈنىدۇ. بىرىنچى تۈرى بولسا دۇئا مەسئەلە. ئۇ ھەر بىرىمىزگە مەلۇم كۈندىلىك قول كۆتۈرۈپ تىل ئارقىلىق قىلىدىغان دۇئالىرىمىز. اللهم اهدني، يا ئاللاھ، ماڭا ھىدايەت بەرگىن. اللهم اغفر لي، يا ئاللاھ، گۇناھلىرىمنى مەغپىرەت قىلغىن. شۇنىڭغا ئوخشاش دۇئالار دۇئا مەسئەلە دەپ ئاتىلىدۇ. ئىككىنچى تۈرى بولسا، ئۇ دۇئا ئەل-ئىبادە. ئۇ ئىبادەت ئارقىلىق قىلىدىغان دۇئا. مەسىلەن، ئادەم بالىسى ئىبادەت ئارقىلىق، ئاللا تائالانىڭ ئەمىرلىرىگە بويسۇنۇش ئارقىلىق ئاللا تائالادىن جەننەتنى ۋە شۇ ئەمەللەر ئۈچۈن ئاللا ۋەدە بەرگەن ئەجىر-ساۋابلارنى سورىغان بولىدۇ. ياكى ئادەم بالىسى ئاللا تائالا ئەمر قىلغان نەرسىلەردىن باش تارتىپ، يا ئاللا چەك سالغان نەرسىلەرنى قىلىپ گۇناھلارغا پاتسا، شۇ يامان ئەمەللەر ئارقىلىق ئاللا تائالادىن ئۆزىگە جازانى تەلەپ قىلىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئاندا: وقال ربكم ادعوني، ۋە رەببىڭلار ئېيتتى: ماڭا دۇئا قىلىڭلار، أستجب لكم، دۇئالىرىڭلارنى ئىجابەت قىلىمەن. إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. كىمكى ماڭا ئىبادەت قىلىدىغاندىن تەكەببۇرلۇق قىلسا، ئۇ دوزاخقا خار بولۇپ كىرىدۇ، دەيدۇ.